السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی کہ 13 تاریخ کوں سندھ مٹیاری دے وچ ہک حادثہ تھیے، جیندے وچ ہک بیٹ میر ہزار خان دا بہت خوبصورت نوجوان محمد یوسف بلوچ اس بس the driver ہئی، او شہید تھیے، نال چار بندے ٻئے وی شہید تھئے، ٹوٹل پنج بندے شہید تھئے۔ او محمد یوسف ٹک ٹاکر وی ہے۔ ٹک ٹاک they اتے اوندیاں ٻہوں ساری ویڈیوز ہن۔ تاں کجھ دوست انہاں دیاں پراݨیاں ویڈیوز لا کے تے ہائی لائٹ کریندے پئن کہ او صابر ناں دا ہک کنڈکٹر ہے، اس دے نال اوندی ویڈیوز چار پنج مہینے پہلے دیاں بݨیاں ہوئیاں ہن کہ او محمد یوسف اپݨے اس فورمین کوں آہدے کہ یار عادل شاہ والے ساکوں تنگ کریندا۔ اس آکھیا یار او وی تاں ڈرائیور ہن، توں وی ڈرائیور ہیں، اگر تنگ کریندن تاں توں وی انہاں کوں جیڑھا نا کراس کر چا۔ اگر کراس کریں تاں بعد انہاں کوں ہارن وی ݙیویں تے انہاں کوں آکھیں آ میکوں ہݨ کراس کرو چا تے 10,000 روپیہ ݙیو۔ تاں دوستو، اے جیڑھی ویڈیوز ہوندیاں نا، اے صرف سوشل میڈیا دی حد تک ہوندیاں۔ میں خود ڈرائیور ہاں، جس ٹائم بندہ اسٹیئرنگ تے ٻیٹھا ہوندا ہے نا، اس ٹائم اوندے ذہن وچ اے ویڈیوز والا خیال ہی کوئی نہیں ہوندا، اوندی ساری توجہ ڈرائیونگ دے اتے ہوندی ہے۔ ہݨ ہک ویڈیوز لوگ اوندی لائی پئن کہ اس آکھے اللہ پاک بڑا رتبہ ݙتے ڈرائیور کوں کہ 60 بندے گݙی دے وچ ہوندن، ڈرائیور جس ٹائم چاہوے انہاں 60 بنداں دا فیصلہ کر سڳدا ہے۔ اس ویڈیو تے میکوں وی تھوڑا اتنا محسوس تھیے کہ اللہ پاک کوں اے چیز پسند نہیں کہ ہک بندہ آکھے کہ ایں 60 بندے دا زندگی موت دا میں فیصلہ کر سڳداں، اللہ پاک کوں پسند نہیں۔ اللہ پاک آکھا ہے، لکھا ہے کہ تیکوں کوئی اختیار کونی کہ توں 60 بندے دی زندگی دا فیصلہ کریں۔ اللہ پاک آکھے کہ میں تیری زندگی دا فیصلہ کر سڳداں تے ٻنہاں بس آلاں کوں میں بچا سڳداں۔ پیغام ہے اللہ تعالیٰ دا۔ تے جتنے سارے ڈرائیور بھرا ہن، اساں انہاں کوں آکھسوں کہ تساں صرف اپݨی روزی روٹی کرو یار۔ اے ٹک ٹاک they اتے جیڑھا نا تساں اے بساں دیاں ریساں جیڑھیاں ݙکھیندے وے نا، اے غلط کم ہے۔ ہݨ تھیندا کے ہے، ہݨ ہک بس ویندی پئی ہے نا، او کہیں گݙی کوں کراس کریندی پئی تے اوندی ویڈیو بݨا گھنسن۔ تے نال آکھسن، او جی بلے بلے جی، او فلانے ٹائم کوں اساں انج کراس کیتے تے فلانے ٹائم کوں اساں انج کراس کیتے تے اے برانڈ ہے تے اے انج ہے تے اے انج ہے۔ تے ݙوجھی یار او بس والا سوچیندا یار اے میکوں کراس کیتے تے سوشل میڈیا دے اتے ویڈیو چلدیاں ودیاں۔ ݙوجھی یار چیہ چا کے او آہدے میں ایکوں کراس کریساں تے ویڈیو بݨا کے اپݨی لیساں۔ اوندے نال کی ہے، اے انسانی زندگیاں the risk گھندے وے یار۔ اللہ پاک یوسف بھرا کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ݙو اوندیاں ٻچیاں ہن، ہک اوندا ٻچہ ہئی بیٹ میر ہزار خان دا رہوݨ والا ہئی۔ ٹائم اوندا جو تو اپݨا علی پور توں کراچی چلدا ہئی، او اڄ دا نہیں چلدا پیا، پراݨا چلدا آندا ہئی۔ اللہ پاک اس کوں غریق رحمت کرے۔ تے سارے ڈرائیور بھراواں کوں ساݙی گزارش اے ہے کہ یار تھوڑا جتنا اپݨے آپ کوں جھل کے چلو۔ گورنمنٹ کول وی ساݙی ایہا گزارش اے ہے کہ جیڑھے اے سپیڈ مریندن نا ناجائز، اے جیڑھے ساݙے اڳوں پولیس والے کھڑوتے ہوندن، اے صرف بھتہ گھندن۔ بس انہاں کوں پیسے ݙیو تاں تے لڳے ونڄو۔ حالانکہ انج نہیں ہووݨا چاہیدا۔ جیڑھی گݙی اوور سپیڈ ویندی پئی ہے، اوں ڈرائیور دا لائسنس کینسل کر رہے ہیں۔ یقین کرو، جیڑھے اٹھ 10 بنداں دے لائسنس کینسل تھئے، ڈرائیوراں ساراں کوں عقل آ ویسی۔ او آکھسن، یار، تے لائسنس کینسل تھی ویسی وی تے اتنے ݙیہاڑے ڈھاکی ݙیسن، کوئی سپیڈ نہ مریسی۔ ٹرانسپورٹ زیادہ تھی ڳئی ہے، ہر بندے دی کوشش ہے کہ میں سواری کوں چاواں، میں سواری کوں چاواں، میں جلدی پہنچاواں، میں جلدی پہنچاواں، اے جلدی جلدی دے وچ ہر شے جیڑھا نا لڳی ویندی۔ حالانکہ اے ہݨ جیڑھا یوسف دا ایکسیڈنٹ تھئے، ایندے وچ اوندا قصور کونی۔ تساں ویڈیو ݙیکھو، اوندی گݙی بالکل اپݨی سائیڈ دے اتے ہے، صرف او جیڑھا ٹریلے والا آندا پیا ہئی، او اوورٹیکنگ وچ وڑ ڳئے۔ اڳوں اس خیال نہیں رکھا کہ بس آندی پئی ہے، کہ میں ݙیکھاں ایکوں کراس کر ہی سڳساں اڳلی گݙی کوں کہ نہ کر سڳساں۔ او جوں کراسنگ وچ وڑے، پروں بس برابر تھی ڳئی ہے، کجھ نہیں تھی سڳدا، گݙیاں لڳ ڳئیاں۔ اللہ پاک جیڑھے پنج بندے شہید تھئے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، اساں تاں دعا کر سڳدے ہیں۔ تے سارے ڈرائیور بھراواں کوں ولا ولا ساݙی گزارش اے ہے کہ یار، ٹک ٹاک the پرہیز کرو، چھوڑ ݙیو ٹک ٹاک کوں، کی شے پئی ہے یار ٹک ٹاک دے وچ؟ ٻچاں دی روزی کرو، سکون نال گݙی چلاؤ، اپݨی منزل مقصود تے ونڄو، اپݨے ٻچاں دے تاں خیال کرو۔ ہݨ یوسف بھرا تاں لڳا ڳئے، ݙو اوندے ٻچے ہن، ہک اوندا ٻچہ چاند ݙیہاڑ آندا، بھری جوانی دے وچ لڳا ڳئے، ٻچے رل ڳئے۔ کون انہاں ٻچاں دا مستقبل کیویں بݨسی؟ اللہ پاک بݨیسی۔ تو دوستو، ٻنہاں سواریاں توں علاوہ اپݨے گھر دور، اپݨے ٻچاں دور ہی ݙیکھ گھدا کرو۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔